ناظرین عوامی نیوز میں خبریں سلسلہ جاری ہے ان وقت ہے کوٹ غلام محمد خبر دیندا ہوں تا گورچاڻي لگ سکيو موڑ اسٹاپ تے تیز رفتار کار ۽ موٹر سائیکل ۾ زوردار ٹکر ٿيڻ جي نتيجي ۾ ميروا واسي موٽر سائيڪل سوار ميگواڙ برادري سان تعلق رکندڙ نالي پپو ميگواڙ موقعي تي فوت ۽ سندس پٽ تيرٿ ميگواڙ حيدرآباد رستي ۾ ويندي زخمن جا سورن سان تي فوت ٿي ويو مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com